بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. سورة المؤمنون مكي سورة يوصل أطل سياتون وشفاق ركو غاني دي فترتيب كي درشتم سورة فصل سورة الحجنة فاتحة بقرة لمران نساء مائدة نام عراب انفال توبہ نسود یوسف راد ابراہیم ہجر نحل بنی اسرائیل کا مریم طہا انبیاء حج او مومنون او نزول کے دا سلو رویم دے پست سورة الانبیاء نا ترتیبان بعد سورة الحج او نزولان پست سورة الانبیاء نا وجد تسمیح پال مومنون اول آیات کے دا لفظ راغلے قد افلح المؤمنون یقیناً کامیاب دی ایماندار نو دیتا تسمیہ دا کل بی اسم الجزوی طول سورت لیاغا نمی خود لے دے چھ کم یو لفظ پدے کرا غلے دعوت دے نپی دی شرک پی البرکات تا دا پان روڑا وی چود آیات کے وی فتبارک اللہ حسن الخالقین برکت والے دے اللہ چھ خدو جوڑا ان کو نہ دے دارنگی پدے کے دا توحید مسئلہ زی پزیر آغلی دا نوح علیہ السلام واقع راوڑوی دوی شایات مپاکی دعوت توحید ذکر دا یا قوم عبداللہ مالک من الہ غیرو ازما قوم دا اللہ عبادتو کئی دا غنبل بندگی والا نئی نو دا دعوی دا توحید دالتا ذکر کرلا دارنگی بیا پا دردر شایات کی بیا دعوی دا توحید ذکر کئی نو بیا ہوئی چان عبداللہ مالک من الہ غیرو دیو اللہ عبادتو کئی دعوی نا غیر بل دا عبادت والا نئی بیا یو پانزوز کی ہوئی یا ایوہ الرسول کلو من الطیبات وعملو صالحا مقصدی جملہ زمان انی بما تعملون علیم دستاسو فعملون خبردارم دارنگی بے رسط لارشا یکانا میں یو نوی آیات تا نالتا بے دعوت توحید ذکر دا عالم الغیب سبحان اللہ عما یسیفون عالم الغیب و شہادہ خبر پا غیب و پخکارہ ہو دیں بیا 116 آیات تلات شاہ آخر تا نفاکی بیا فرمائی فتعال اللہ الملک الحق اچھت اللہ چھ باچہ حق دیں لا الہ الا ہوں بل مددگار نئی سواد اللہ نا رب العرش الكریم رب دارش عزت مند دیں بیعو صلو اللہ سمایات وما یدو مع اللہ الہ ناخر چی بلی دا اللہ سمددگار بل لا برحان لہو بیہی فا انما حسابو اند ربی ربتنا دا دی سورت تا ما قبل سرا مخی رد شرکی پہلی وشو سور حج کی ندلتا رد شرکی اعتقادی کئی نفد مناسبت دا سورت اغا پسراولو حل تے دا زلزلی ذکر ہوکا نو دل تا اغا مال ذکر کئی چی نجات پی دا عذاب نرازی سر کے ہوئی اللذین هم پی صلاتیم خاجعون انی لغو معرضون لی زکاة فائلون نو دا اعمال دی چی پدے وجہ دا عذاب نبچاو رازی درے ما حل تے رد شرکی پیلی ہوکا نو دا غید مفدر رد دلی کئی چی شرک پی البرکات تے نظر لغیر اللہ خلق دے صد پارا اور کئی چی دا بابا میں پا مال و جان کی خیر و برکات تو آچائی ندل پسی نپی دی شرک پی البرکات ذکر کلا سالو رمہ کی عصاب دا مشرکانو ذکر کلا نوست دل تا قد افلح المومنون چی مشرکانو بشیر کلا نوست دا مومنانو صفتنا ذکر کئی پینزم ربطا
التے تخلیہ وکڑا د ناکار صفاتن نہ دزان د بچاو نو دل تحلیہ کئی چپ کو صفاتن باندزان خستا کا صوفیہ حضراتم چ چالہ او صفور کئی نو والے د ناکار صفاتن نہ مان کی شدا بن کے ادا بن کے او بے اور تدخو او صاف صفاتن کئی خلاصہ پدی صورت کی ہم سل پنز باب نہ دی اول باب داول نہ شروع دے ادا چلے دلے دے یول سم آیات پورے ہم پیہا خالدون تدا غزین دیم باب شروع دے ادا چلی رشایات پورے دے والیہا والی الفلک تحملون تدا غزین دریم باب شروع شوے ادا لگ اگد دے دا تلاوت شوی آیات پچاس پوری چلے دلے ذات قراری و معین اب آیا رسول نہ سلورم باب شروع شوے دا دا وایم آیات پوری ازا ہم مبلسون اب والذین شالکم السما دا دینا پنزم باب شروع شوے دے او دا دا اخیر پوری چلے دلے نصورت کی پی صورت خمسط و ابواب و صورت کی پینز بابو ندیم او خلاصہ بے انشاءاللہ ہر یو باب چویو نمان بے خلاصہ ویو دا صورت ممتاز دے دا قرآن دا نور صورتونو نا پدے باندے چی پدے کے شپک دلائل نقلیہ دا پیغمبرانو نا ذکر دی دارنگ پدے کے سر کے وہ صفات تو مومنان ذکر دی دارنگ یو پنزو سایات کے دلیل اجماعی تو ٹول پیغمبران ذکر دے دارنگ سلورم پدے کے دا سلور اتین در دلائل اعترافیا لیقولن اللہ لیقولن اللہ ذکر دی دارنگ پنزم سلم آیات کی ذکر دا برزخ راغلے ومن ورائیہم برزخون دا نور سورتن کی نئی شپگم پدے کی سخت رٹن کافران لور کڑے دا چی ایک سو پیہا ولا تکلمون سپو کوری شے و زمان سا خبر مکوئی آیات 108 دا دی سورت امتیازات کی دا دی اول باب خلاصا قدا پلہ المومنون بشارت تے او بیا پدے کی او صفتون دا نیکان و بندگان دی او دا او صفتون نے بعد والا بیا بشارت ذکر کردے دے اولائک هم الوارثون یا صفت دا ہم پی صلاتهم خاشعون دیم صفت انی لغی معرضون دریم صفت لی زکاة فائلون سلورم صفت لی فروجهم حافظون او بیا شپگم صفت پنزم لی اماناتهم شپگم وعدهم راون وم صفت علا صلواتهم یحافظون دا او صفات چکل دا مومنان ذکر کرد نو بیا سر کی وی قد افلح المومنون او دا باب آخر کی وی اولائکا هم الوارثون دی پا میراث کی اخستون کی دی اغا چی میراث کی والی فردوس هم پیها خالدون دی با پدے کی امیشائی قد افلح المومنون یقینا کامیاب دی ایماندار پلاح پدیز ابو سعود لکی چال پلاح والفوز بالمرام والنجات عن المکروہ چستا کم مقصد دے پاغا کامیاب شین او دا کمشین چڑارے گی نداغا ننجات بے مزی مدارک دل کل مانا کئی مدارک کوئی از زفر بالمطلوب چس غاڑی نو پاغا با کامیاب شین اول نجات عن المرہوب چھ دا کمشین ایرے گی داغا نبدل نجات تر کی نمانگ دا سن ایرے گو دا جہنم دا زمحریر دا اللہ دا قہر او دا غزبنا اصغال جنت او دا غی نعمتنا قد افلح یقینن کامیاب دی ماندار آکا سانچ دی پو منظوم کی خاشعون عجزی کون کی خوشو دل صفات تے چلک عجزی رالا نو طول منز کی و بے عجزی کئی نو بیا با سجدے پو وقت کی اخفل پوزی تا گوری او پا قیدہ کی وقفلی سینہ تا گورے او پا علاڑ بد سجدی زی تا گورے
او پرکو کی وخپل خپل تا ګوري یو خوابل خواب نه ای لو به وپکې نه ای ابسیات پکې نه ای او خوشو دړې صفات ته منظم د الله په دربار کې هغه منز دې شاغه د خوشو خوشو سره ای نبی علیہ السلام تو پوس کړو تی جبریل چې مال احسان وای انتا ود اللہ کان نک ترا چې ته د خدای عبادت په دش اندازو کې چې ته خدای یې نه فیل لم تکون تراه فینه یراک کالا نشلی دین الله خو دینی آ کسان چې په منځونه کې عاجزی کوي آ کسان چې د لغونه یې راس کوي لغو یو مانا شرک بلا مانا معاصی گناهونه بلا مانا الغنا گانا بجانا بلا بے فائدے اقوال و افعال دا انزوانے مانے دا ذکر دی نو بے فائدے اقوال سلور مانے شی شرک دا مانا زہا کرے حسن وی معاصی ٹولو او دا شرک و ٹولو لشامل دے زنی وی غنا چنگ تا کور لکمالی کی میانس نمن قول دی او دا رنگے دا خبریں شوکانی و قرطبی کری ابن کثیر وی چی شرک لم شامل دا معاصی ولا او ما لا پاید تپیه من الاقوال والافعال چی بے پایدے خبری کئی دلغوی نا احراس کئی او آکسان چی دا زکاة ورکون کی پائنون کون کی نسو قیدے نا تشکیہ دا نفس مراد دا چی خپل نفس صفا کئی زکا دا مکی صورت تے او پرزی صدقہ زکاة چون دا مدینہ کی راغل و مکہ کی نو خو صحیح خبر ادا دا چی دا زکاة لم شاملی گی او زکاة پا مکہ کی پرشویو خو نسابون او زیاد و زاحت بے مدینہ کی رالو لکہ سورہ مزمل مکی صورت تے مپاکی خو مقیم الصلاة و آتو زکاة شتا واللزین آوا کسان چی دخپل عورتن حفاظت کئی اللہ علا صاجہم مگر پو بی بیان اخفلو یا مالکانی کلا سند دوی وینزی ندی ندی ملامت کری شوی چاچی ولٹا ولا سواد دینا بلا لارا چارا فولائی کهم العادون ندی زیتی کون کی دی آو تجاوز کون کی دی فولائی کهم العادون آو ندی دحق نتجاوز کون کی دی اول صفات پامنی تغا اور ازالک فولائک هم العادون دی تجاوز کون کی دی پدے کے ٹول ناکار عملون داخل شلو معارف ہوئی سوا دینا دی کامل دی پتیری کول کے پدے کے دلیل دے پا حرام والی دے نکاح متعی چھے موقع تا نکاح کئی یا دخپل لاس دا نپا خستلو باندی دا هم حرام دی مدارک پدے کے زنا هم داخل دا کم خزا چی پا دا شرن حرام دا دا سر نکاح هم پا حکم دا زنا کی دا یا دخپل بی بی او دوین زنا پا حالت تا ہے پلی بی بی او دوین زنا پا حالت تا ہے زو نفاس کی یا غیر پتری باندی آجات پورا کول هم داخل دی یا دا سڑی آلک سر دا سالوی سر شاوت پورا کول معارف القرآن صرف دو لاری چاری چوینزی سر تعلقو کی یا زان لوادو کی دا دین سوا چی بلا لارا چاولتا ولا فولائکا هم العادون دی تجاوز کون کی دی واکسان چی دامانتنو لوزن لحاظ کین مائدے اول کی ترشی وفو بالعقود سورہ اسراء کی ترشی و سلور درش کی و بعاد اللہ اوفو معارج دو درش کی براش و کسان چی پو منزونو حفاظت کئی ندا کسان پو مراس کی اخستون کی دی ہم اللزین یرسون الفردوس چالی با پو مراس پو جنت الفردوس کی ہم پیہا خالدون نو صفات والا ذکر کلا پا مانزی شروع کلا پا مانزی ختم کلا نو پا دے که دمونز اہمیت تا اشارہ شوا او بیا والا بشارت کی ہوئی چی جنت الفردوس پورتا ملاوی گی مکی سرے کاف آخر کی منگے لیو او پیغمبر وی چی دخدے نغاڑی نو جنت الفردوس غاڑی دا لا دا جنتونو ندے نور جنتونو تا دا دے سالورانو نحلون سفلائی شوی دا
فمنجور وئی خدا سے میں نہ مانگو گا کبھی جنتی فردوس کو, مجھے کافی ہے یہ تربات معین دینی چشتی کی. ادا مجازی عاشقان وئی کہ دغد دوزخ مجھے قبول ہے, ہمراہ یار کی جنت میں جا کر ہجر کے صدمے اٹھائی کون. پدے بسنی لکھی دا شرکی شعر دی اس میراث کے وی سنگالی نیو مطلب دا دے چی دا مڑی مال میراث خور تا بے تکلیف ملاوی گی, نو دا رنگ دا جنتون با بے تکلیف ملاوی گی. ولی زماستا بسا عملی چی بدے با منگل اللہ جنت را کی خو کرا کئی نو بے تکلیف بے را کئی. دیم دا ابو حریرہ رضی اللہ عنہ پا نقل یو حدیث کی رازی چی دار سڑی دا پار اللہ دو منزل تیار کری, یو پا جنت کے او بل پا اور کی, کل چی مل شی اور تلال شی نو جنتی با داغا غا منزل پا میراث کی والی, زکا کافر خود دوزخ لزی اخو جنت لطلے نشی. دا حدیث ابن کثیر را نقل کرے, ابن جریر دوری منصور پت القدیر دا شوکانی روح المانی دے اور تذکر میراث کی بالی فردوس ہم پیا خالدون. ولقد خلقنا الانسان دا دیزی نوال سلیر شایات اپورے دا دویم باب دے پدے کے دلائل عقلیہ او سمرہ دا توحید تفرے. نوال دلیل کی دعوی چی انسان میں پیدا کرے پدوی انقلاب دی, سما انشانا ہو خلقنا خار یو انقلاب دا دے من سلالتی من تین دنا چوڑ دا خٹینا, دیم بے نطفہ نطفہ بے علاقا, سلورم مزغا بے پنزم عظام, شپگم پکسون العظام لحما, وم سم آنشانا و خلقنا آخر آبیا سمرت اپرے فتبارک اللہ احسن الخالقین بے بل دلیل, وانزلنا من السماء ماء بقدر بیا بل دلیل و شجرتا تخرج من طور سینا. نو فدے باب کی الدلائل العقلیہ او سمرد توحید, یقیناً پیدا کرے میں دے انسان دے نچوڑ دے خاٹینا, بیا میں گرزولی نطفا پزید قراری مضبوط کین, بیا میں گرزولی دے نطفا علاقا جوڑا کرے میں جوڑی نمز, فخلقنا جوڑو غوکا عزاما اڈو کی, فکسونا لعزاما غندو اڈو کتا لحما غوکا. دا مختلف انقلابونا, سم انشانا ہو خلقنا خر بے گلالے شی دا سونڈے تاوئی او بدماشگیشی, نو بے پیدا کو خلقنا آخر پا پیدایش بل, نو برکات والے دے اللہ چی خود جوڑا ان کو نہ دے. دیر خالقان نہیں خواہ مخی دی پسر حج کے لئے او مچ بن جورم نشی پیدا کولے, خالق صرف ایک یو اللہ دے, نو دل احسن الخالقین احسن الصانعین, برکات والے دے اللہ چی خود جوڑا ان کو نہ دے, احسن المصورین زاد المعاد, اواسن المقدرین محاسن التاویل لقاسمین, یا احسن الصانعین بیاتاس و پست دین لمائی ترمکی دن کے بیاتاس و رزد قیمات تو باسن را پورتا با شیبال دلیل, اقینان پیدا کریم دی پاستاس نصابت رائی قولاری اسمانون تیلاری ویلے زکا ملائک پا دے برخی جورا کزیگی, او نیو دا مخلوق نغاپلین نا خبر رو رو دبر نوبا بے قدر پاندازا, نپاس کا ناو چلوی پزمکا کی دیزمکا کی اللہ قدرتی نلکے پیدا کری, او دا اوبا چوپی او پا دیزمکا کی روانی اللہ, و اینا او منگ علا زہابین پا بطلل دیدی اوبا بھی دیو بولا قادرون قدرت والے ہو, نو دا اوبا منگا چلو او دا دے پا بطللو, شاہ صاحب ولی اللہ وی پلر کول دا دی اوبا, رستم شیخ صاحب وی پا وچول دا دی اوبا, شاپور شیخ فرمائی پا ختمول دا دی اوبا, یو پا ختمولو پا وچولو پلر کولو, چی دازمہ کیا راک آگی لکا صورتی عمل کافر کے براشی ان ارید خبر رکھے ان اسبا ماکن قورا, چستا صدا اوبا جوری پزمکشی نسوک پتاستا دغا راوڑی بے مائن اوبا ہنچی نداری.
فإن على صحاب به من فبطلو ددي وبول قادر قدرت والو نفان شانا لكم فهدا كو تاصر رب دي وبا باغونا دام كرونا آمين نخيل لقجروا ناب دام كرونا تاصر رب دي كي ميوه ديري دينا قراكونا كهو نراوزي ده توري سي ناغرنا حنشدا کوئی تور کی غار دے او تن بتو زرغنئی بھی دوہنی تیل اوسف للا کنین انکلے دے دپار دو خورن کو دکا خونان و تیر چکم دی نغد غڑو کارور کئی توری سینا غرد سینانا سینا او سینین داغ مقام نم دے چپا کم داغ غر کی دی کوئی تور کی واقع دی توری سینا ہاگا غر تو لکی گی چپا کے ڈیری ونی او بوٹی او میوی وی او غر پہ کارا خیستا کارا او خیستا کاری نو دا تور دا غر دا سینانا چی ونی بوٹی پر ایمان دی فکم چی میں دا غراز با قول موسیٰ علیہ السلام دا اللہ سلام وما كنا فاسكننا فانشانا بي جنات من نخيل تخرج من بين تور سينا تخرج من تور سينا او زرغنائي تيل او پاکڑ دفار دو خلون کو بل دلیل تاصل او ڈنکرانو کلا ابرا خامقا ابرا تسکو پتا صداونا چید دی پا گیڑو کی دی او تاصل رفا دے کے منافع دی ما خبر نحل کڑی و نحل کی ڈنگرو خوڑلی دی واخس کڑی دی او با یو طرف توینا بل طرف تا خوش خشنا اروان ما بین کی سپینا خواگشو دو مین باب تونی ها پا گیڑو دا دے کی او تاصل را پا دے کی منا پیڑی دی دینا خوراکو نا کوئی و علیہ پا دے چار پایانو و علیل پل کی اپا کشتہی تو احملون سر اولی شئی پدے کے دلائل نقلیہ اول دو نوح علیہ السلام بیان دا چکل بے ذکر شی نبی دو در شمایات کی دو حد علیہ السلام بیان او دا چی بے کل ذکر شی نو پینزت سالویخ کی دلیل دی اجمالی دے سمہ ارسلنا رسلان تترا بے دو موسیٰ دا حدون علیہ السلام نبیان او بے وجالنا مبنا مریم نو دا دشپاگو پیغمبرانو ذکر پدے باب کے وشو مخ کے باب سرا رابط التا دلائل عقلیہ و دلی دلائل نقلیہ دی نزدے رابط آیات سا وعلیہا وعلی الپل کی تحملون ناولنے پیغمبر چی کشتی جوڑا کڑے وا اغا نوح علیہ السلام دا رابط شوکانی پا دیزیوے لے یقینان لے گلے منو السلام قوق پلتے ازما قوم عبادتو کی دا اللہ نئی تاصل رمددگار غیر دا اللہ نا پلا تتقن ولی زان نبچ کوئی دی شرکنا نما تاست ہود کی عراب کی ویلیو چھ خلاف اکثرم دا غٹائٹ کئی ویلی غٹانا کسان چکو پر کڑو دا قوم دا دینا ندے دا مگر انسان دے استاسو غندی یو اعتراض ارادہ لری چیزان بہتر کی بتاسو دیم اعتراض پر ازا شوید اللہ ملائک پیرا لی گلی وی درم اعتراض ما سمینا بحاظا دا خبری ندی آوری دلی پا پلارانو مخکانو کی سالورم اعتراض ندی دا مگر سڑے پا دلی وان توب دے پیران پی ناستی پینزم اعتراض انتظار کوئی پا داتا ہند سو اختا پوری ندل اے ربا امداد میں کی بیمام سوق داغا خز زبون چیز درو جن کلم اللہ تزما امداد وکی وحی میں اکڑا دیتا جوڑا وکشتہی بی آئینی نازمان پا نگرانی وحی نازمان دوحی مطابق کل چراش حکم زما وپارت تن نور او جوش وحی تن نور مکین وپا دی کدار جوڑی ندود و آل خفل مگر اگر چی مکشو پا دی حکم زما دی دینا خبر مکہ و ماسر پارد آ کسانو کچھ ظلمی کڑے دیلو کڑی شوی دی پارا تنور دا ٹکے مکی سرہود سلوی خیات کی تیر شئو التا منگا درے مانے کڑے وے شمخ دزمکا جوش وہی یا غزب الہی پا جوش کی راشی یا دا تنور دا ڈوڑی نا چاگا دا اور زیرے او دا غا نا اوبرا او خود کی گی ندرے وانا مانے وے نفس لگ پیا کے نوف دے کے دار جوڑو نا دوا حلق پی نوا مگرا چمکی شئو پا دے قول من ہم دینا خبر را سمکا بار ادا کسان کی ظلم کڑے دی ڈوب کڑی شوی دی خلچ برابر شتا اجتا مرگریب کشتای کی ویخا انویو ایو حمد ندی اللہ آغا ذات لنجانا من القوم الظالمین چخلاسی کلومن دا قوم ظالمانونا
ماتاست سر آرام 45 کی ویلیو وقطع دابر القوم الذین ظلموا والحمد للہ رب العالمین ادا جا میرا والے چد ظالم و ایمان پ مر با الحمد للہ وے و اے ربا خوش کمام ظلم مبارک زید کسی دو برکتی تا کتاب کی خیرون اچیلی تو غرا نازل ان کے یقینان پدی کہ نہ خدی او قینانو منگل مبتلین امتحان را وسن کی وے پیدا کی رستی نہ پیڑے نورے راوم لے کو پدی کے رسول ددے نہ ہو علیہ السلام مراد دے لکہ قرآن اکثر سورتوں نے کہ چکل دنو علیہ السلام و سلام بیان ہوشی نو بے اپسی دہود علیہ السلام بیان کی گی اغم دا مسئلہ کرانے بدلہ عبادت کی دا اللہ نی تاصل مددگار غیر دا اللہ نو ولی تقوی نکوئی ولی زان نہ بچ کوئی دی شرکنا ولی غٹان القوم دے دینا کسان چی کفر اکڑے درجتے اکڑے پور پیشوئی دور ازید آخرت و اطرف نا ہم منگیشور کڑے پا جن دنیای کی دین پینزے تیراز اکڑے آو ما حازان ندے دا اللہ بشر مثل کستاز غن انسان دے ما خراکی دا نچتاز تین خراکوئی دریب سکل کئی دا نچتاز تسکل کوئی سلولم کتاب داری مکڑ دے و بشر مثل کم چاستاز غن دے تاسو دا غوکی دا تاوانی آنو ناشئی پینزم آیائی دو کم اے وعدے کئی تاس رانکم تاس رامتن کلم لشوئی و کنتن ترابم و ایزاما تاس خور یوڑو کی شئی انکم مخرجون تاس برا استلے شئی ہے ہاتا ہے ہاتا دا اس میں پیل پو مانا دباو دے دے لری دی لری دی لی ما تو آدون اغچ تاس روادہ کی گی انہیا زمیر راجے دے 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 میں زندگی تا نہ دے دا دوبارہ زون الہیت نہ دنیا مگر جن دنیا زمان دے مروبا ونانو نون مانا سو دیم زل جن نہیں سر دا دنیا جن دے انہیا نہ دے دا جن مگر جن دنیا زمان مروبا او نحیا بیابا جن دی شکیگو او بیابا دنیا کیم دا غسیو وما نحن بے مابوسی نمان بے پر تکڑی شیوی نہ دے دا مگر رجولی سڑے دے چتڑی پا لادرو او منیو من دلر ایمان راوڑن کی اے اللہ زمان امداد کی بیما کا زبون و سبب دے دے چی زمان تکذیب وک اللہ وی پس تلگی زمانی نہ لیس بے ہن نو بگر جنا دی مخ پیمان نو نی ول دلیر چغی بیل حق نو فجعلنا هم غصا و مگر زول خس خاشا لکا باران را غلی خل پلے راوڑی نو حلاکت دا قوم ظالمان پر بے پیدا کرس دینا قرون ناخرین پیڑی نوری ما تسبق من امتین نمخ کی گیا امت تفل نیٹین و ما استاخرون و نرستو کی گی کم نیٹے والا مقرر کرے سر عراب دریس علی خینسی و سلو نمخ کی یونس کیم تیر شیو سم مرسلنا دلیل اجمالی بی عمالی گلو سلونا پیغمبران قل تترا پر لپسے وطرانا سل محفوظ دے ہر والی چرالو وی اومد تا رسول دے دی درو جن بے کاغا نو پسیم کل باز دی دی باز اوم کر زول دی لرا حدیث کسی می سے محلاکت دا قوم دا پار چیمان نراوڑی سلورم او پینزم پیغمبر بے اولی گو موسیٰ علیہ السلام رور دی دی حرون علیہ السلام بے آیتنا پا مجدو پا دلیل واضح فرعون تو ملیہ او داغا ڈالی تا نو تکبر اکو قوم عالین لی کون کی نوی ویلی نومین ایمان راولی لی بشرین دو انسانان لا چی زمنگا غندی دی و قوم هم آلنا عابدون او قوم منگ لر عبادت کون کے دے زمن غلامان دی نو پا کذبو ہمیشہ دا دوڑے درو جن کرو پا کذبو ہما نو شد علا کرو شونا اور کلم یقین صلی اللہ علیہ السلام تا کتاب دا پار دے چی دی ہدایت بے موزی شپگم پیغمبر کرزول موزی دا مریمی بی بی چاہا سیدنا عیسیٰ علیہ السلام دے او مور دا دنکھا چی بے خوان دا زیشی اور کولے بے پلا رزیشی اور کولے و آوے ناہما پنائی مر کڑی و دیتا الہ رب و چت مقام تا ذات قراری و مائین چی خوان دا قراری او دا چینو دے نداولی دا غزی تا پنائی ور کڑی و او دا دے سبب سو آوے ناہما زی ورکڑو مندی لرازم کی اچھا تیتا چھ خاون دا قراری او دوبو جاریو
فتح الرحمن شاول اللہ دربی پبارہ کی مختلف اقوال دی ٹول نظر صحیح قول دا دے چہ دربی نظم کا بیت المقدس مراد دا زکا چنور علاقوں کو نس پہنچا تا لو پا کی روانی ولی روانی ہم دی دا قول دی ابن عباس ای او امام قتادہ و زحاق او کعب نمن قل دے ندال تولدی پنائی حاصلہ کرے وفائی دا دا دے سبب داو چی یہودی ظالم باشاو اغیر آداؤ پر چی عیسیٰ علیہ السلام قتل کی او دا غمور عیسیٰ علیہ السلام دوڑ بے حجرتو کو دا خپل دین دا حفاظت تا پاران